Hello. كيفكن؟ أنا رفيقة نور. نادية وياي، واليوم حنروح نشتري بردات ستائر، فحناخذكم بجولة أنا ونادية. نادية متحمسة؟ طبعا أكيد. طبعا متحمسين لأنه حنروح نتسوق، وابقوا ويانا لنهاية الفيديو. لا تنسون like وال subscribe وال share. وال share. يلا. وابقوا ويانا. Get money, motherfucker. Get money. هسه وصلنا حتى نشوف البردات. طبعا اجينا اول شي الايكيا. ايكيا بهواية شغلات، فعندها هاي البردات، هاي بيض 40، هم حاطين لكم اياها وانتم تحبون الشكل اللي يعجبكم تسووه. هاي كلهن اشكال، هذا شكل. وهاي نادية هنا. اي نادية، هذني حلوات. عجب، يعني هذا اللون كثير غامق. كثير غامق. على ال grey. انت عاجبك ايه، فانت تريدين تاخذين واحد من ذني الالوان. أنا أحب. هذني كل الاشكال، ذني وذني حاطيهن معلقيهن. انا ونادية عاجبنا نشتري بردات، فهسه حنشوف. طبعا بيها بعض الموديل، هذا الموديل هيختلف شوية من فوق، وهذني كلهن هيجي بيها هاي مال، بس اني اريد سفيفة، احنا نقول سفيفة، هم شنو يقولون؟ شو السفيفة يعني؟ اي مثل هذه، يعني ما اريد هذا القرص هيجي تفوت بالهذه، يعني نفس هذه. اثنين بيجوا ب $70. هذين اثنين ب $70، هذيك ب $50. هن قطعتين بيجوا. اي هاي ب70، هاي ثخينة، هاي عندك ب40، باعي هاي اثنين ب40. وهيدا لا، هيدا ارخص، هيدا 40. هاي 40، هاي مال 40. هداك لانه شو بتقولوا انتم مخمل؟ شو بتقولوا له؟ مخمل اي، مو هسه شتاء، قديفة. قصدي 70. هاي قديفة، ام القديفة اثنين ب70، بس هاي باعيها قصيرة مو؟ لا منيح. منيحة هاي. أي. وباعوا هذا اللون. طول منيح، هن بيجوا standard. هذا اللون. هذا لوني المفضل. يا هو لونك المفضل؟ هذا لوني المفضل. هيدا حلو. هذا لونك المفضل عمر؟ عمر هسه ايش حتشتري لنا؟ ذكرني بالرباط. ما تقدر تصورين فيديو. اي حتطلع بالفيديو انت تحكي. المعجبات ترى. يا معجبات. هيدا حلو لإلكم، عندكم القنفة نفس الشيء. كله مشجر. لا شوفوا هذا الني، هذا هذه، شوفوا هسه هاي مثلا ب$40. هاي اني ما اني شو يعجبني دائما الاشياء المشجره. لا ما انتم الكنفة عندكم مش شوفوا هسه هذا اللون، هذا القماش مالته، خل اشوفكم القفا. ها هذا هو اصلا القفا مالته، هذا الوجه. هاي هنا انا حاطين لكم هذا وردي وجوا هذا التول، هذا التول كلش خفيف. هذا هم شكل ثاني، اثنين ب$60. هذني اللي يحب المشجرات. عمر عافية ألوانك. لا يعني بس تشوف يعني. إيه. نور، خليهم يقولوا لنا المتابعين تبعك على ال grey، يعني اللون الرصاصي شو بيلبق. هيدا انا كنت حابه هيدا اللون، وبعض الناس قالوا لي اللون الخمري. ايه. فهني خلي يختاروا لنا. اللون الرصاصي شنو اكثر شيء يرهم له؟ هاي للغرف حلوه، يمكن نشوف الصالون ما حلو. للغرف. غرف النوم. ايه. هاي الغرف النوم. بس غرف القعده لازم لها ساده. لازمها ساده. احنا مالتي اصلا الغرفه القنفه مشجره. انتوا اكيد هسه دختوا يعني. شوفوا هذه. ها عمر. اختاريت لوحدك؟ انا دخلت والله. انت دخلت واحنا من دخنا يا مدى نلقى شيء. هذني البواري باعوا، هذا البوري اصلا هو يتكبر، يتكبر منه ويصغر، فهو هذا standard. حاطيكم هواي اشكال زين تشتروها وياه. هذني هم الاشكال بعد، بس اشوفكم الاسعار. هاي مشمع مو حلو. تيجي كلها هيك مسلفنة واحنا نختار، وحاطين لنا هيك اشكال، احنا نختار اللي نريده. ما شاء الله اليوم ايكيا ازدحام. انا نادي اختارتي؟ لا. لا. تساعديني. هسه بعد حنشوفكم بعد هناك اكو قماش، هسه هنا حروح اشوفكم اياه. شنو رايك اللي اليوم رح نعمل رز بشعريه. هذه فاصوليا وهذا الجزر وهذا المي، لازم مي. وين النار؟ هذا الطباخ، هذا طباخنا. هون الطباخ، وهيدي رح نعمل ستيك هون. ايه. ستيك. بس ستيك بال fridge. ايه. ها. وهون حاطين الفطاير الاسباني. هاي عازمه، لا هم لا اله الا الله. عازمين ناس نحن. شو رايكم بالمطبخ مالتنا؟ شوفوا هاي شو حلوه، هيدي نحط فيها الفواكه. بس الفواكه فوق؟ لا، بس فينا نحطها هون. يلا احنا حنزعبل وبعدين يجي واحد. نحن نعمل الديكور بنفسنا. خل اشوفكم مطبخنا، ال sink مالتنا، شوفوا شلون حلو يجنن. شفتي رسم؟ okay بابا، هذا المطبخ، هذا غسالتي المواعين تبعي، هذا البيت الجديد مالتي. هذا بيتزا وجوا. تقولوا مش شايفين شيء. ما شايفين دول، ما شايفين. لا، هذا هو اوتوماتيك بيفتح. باعوا، هذا المطبخ الجديد، شو رايكم به؟ اكتبوا لي بالتعليق. احنا جينا نريد نشتري برادي، احنا بس ما في غاز لانه الغاز مقطوع إيه، بكندا. فهسه شوي ارجع لورا، فهسه احنا يعني حنضطر ما نطبخ، صح اليوم؟ إيه، لا. ان شاء الله تابعونا بالحلقه الجايه حنطبخ. ان شاء الله، ان شاء الله. بيتزا من حنعمل لكم اطيب الاكلات. ايه، بيتزا من دومينيز. كله جاي. شوفوا القعده مالتنا همين، دير التليفون شويه هي. تعي تعي نادية، تعي خلينا نقعد هنا نجرب القعده. هون في لابتوب حاطينه كمان. والله عادي عادي. شنو رايكم؟ قاعدة وشو اسمه هاي، coffee لو ice cup، ice cup. نحن نفتح بكيف. شو احكيها؟ كم كيس فيه؟ نادي خربت المحل. هاي بالجرمن مشهود. هذا كيس هاي، بس هو ما عارف لشو، يعني حدا يقول لنا هو لشو. هي يمكن ما هاي تحطوا فيه. تلبراس. هاي شنو هاي؟ حتى الشعر على مود. هاي قصدك هذا السحولة turban؟ هذا اللي بحطوه بال Tim Hortons حتى ما ينزل الشعر. إيش؟ احتمال هاي يعني face mask 2021. شوفوا هنا الحلو انه خلي لكم كل شيء، يعني شوفوا هنا مثلا هذا هول مالتهم، حاطيكم هول، حاطيلكم مطبخ، حاطيلكم تبع الاكل، وهاي همين هذني كلهن موجودات تقدرون تاخذون. شوفوا هنا موجودة الاسعار، اكيد تعرفون ايكيا، بس دائما احب اجي هنا لأن كلش حلو. شوفوا الذني عندهم الشموع، اخذتها مسوين عليها عرض، هاي ب4 دولارات، وهاي الاصغر ب4 دولارات، هاي ما بيها عرض. وتعالوا ويانا خلينا نشوف بردات الاولاد. هسه هاي البردات مال الاطفال، شوفوا هاي قطعتين بيها. هذا الثاني، هاي بيها قرد، شوفوا لكم اياها، وبيها هاي اللزمة، هاي الحلقة، هذه مسوين عليها عرض ب15 دولار، وذين البقيات على 20 دولار. هاي اللحف مال الأولاد. وهسه محتارين شنو حناخذ. هسه جينا المحل ثاني مال البردات اللي عنده. هذا التول، وهذا هم من تول، بس هذا مالته هيجي وردي. هذا كله تول، هاي كلها بردات. هاي الأسعار مالتهن 20، 30، 24، حسب انتو. بس هذه اعتقد القطعة. اعتقد قطعة واحدة هون، 1 pieces. بينهم من القطع بردات. هاي صغيرونة، وهاي هيك تصير. هاي كلها أشكال بردات هنا. بعض القطعة هنا ب25، قطعة ب20. بس أنا أشوف الخاماية مال شو اسمه ايكيا أحسن. مو خاماية ايكيا أحلى نادية؟ ايكيا أحسن، نفس السعر، بس ايكيا أشوفه أحلى. هيدي pink و red. بس مو حلو اللون. هاي الوحدة ب40. ايه بس فرق عن ايكيا هواية أحلى الخاماية مالته. هذا محل اسمه جيسك، بيه كل شي موجود، في شغلات مال الحمام. خاوليات، خاوليات مطبخ. هاللحف مال كريسماس، فرش هي موجودة، هي مال موجود عندك كل شي. ها مال حمام. وهاي البواري اللي يريد تحطوها بالسقف، وهاي الاكسسوارات كلها مالتها موجودة. اللي عجبه يجي. هذا المحل اسمه جيسك. وهذا فيديونا لليوم، أتمنى عجبكم وانتظروني فيديوهات جديدة. Bye.